یارا دی تصویر نبی دی بن دی دیکھو گنڈلا کے دونوں نانو تنویر نبی دی بن دی سبحان اللہ ماشاءاللہ دیکھو گنڈلا کے دونوں نانو تنویر نبی دی بن دی ماشاءاللہ جتو تی خدا دی خلقت اتو تی نبی دی رحمت پھر ماپ کے دسنا تو کتنی جاگیر نبی دی بن دی ماشاءاللہ پھر ماپ کے دسنا تو کتنی جاگیر نبی دی بن دی سبحان اللہ جتو تی خدا دی خلقت اتو تی نبی دی رحمت اللہ رب العالمین ہے الحمدللہ رب العالمین اور نبی رحمت للعالمین وما ارسلناک الا رحمت للعالمین سبحان اللہ جتو تی خدا دی خلقت اتو تی نبی دی رحمت پھر ماپ کے دسنا تو کتنی جاگیر نبی دی بن دی سبحان اللہ دیکھو گنڈلا کے دونوں نانو تنویر